خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائیہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت الیل والنہار ولیوں وحافظوں وقائدوں وناصروں ودلیلوں وائن حتا تسکنہ ورزا قطبن وتمت اہو فیہا طویلا یا رب محمد وال محمد وجل فرجا ال محمد سارے سیوان عبادت کرو مل کے اونچی آواز نال صلوات تلاوت فرماؤ میرے چھویں آدی دا فرمان ہے جڑا بندہ مجلس حسین چاہ کے اتنی اونچی سلوات پڑھ دے کہ 40 قدم تے منجن والا مومن زدار اس بندے دی سلوات دی آواز سن دے تو میرا چھواں امام پیا فرمائیں دے جدہ بندہ دنیا تو ترسی تے قبر چ ہوسے پہلی رات میرا چھواں ہادی پیا فرمائیں دے بت او بندے دی زبان نہ بولے سی اوندی جا تے میں بولے سا یا میرا ڈاڈا علی بولے سی سلوات ایسا عمل ہے جن دے وچ خود خدا ہی شریک تھیندے تے بانی تے ذاکر تے کوئی منت نہیں ہوندی جیڑی زبان مجلس حسین وچ بلندی ہے قبر وچ ہوا بلندی ہے توجہ یہ بھی میرے پاس ہے ذاکر کثیرین سارے بانی ہیں بادشاہ حسین تو ڈٹرو اس بارگاہ وچ قبول فرماوے میرے بھائی ساجے دی پھوڑی بھی چاہیے بارہواں بات ہے اپنے بار گئے قبول فرماوے ذاکر ذاکر نہیں ہوتا جے کو ٹائم دا پتہ نہ ہوئے توجہ میرے پاس کرو چا نو جملے سنو چاہوں دے بعد طالب دعا میرا بھائی پردہ پیا آئی حسین دی ہوں دی دوا کیا جن کی عمر تھوڑی تو دکھ ڈھیر ہیں یہ وہ بیوی ہے جو کالے جو کو پیون دا پانی ملے تو آپ نہیں پیندی میں تو سوال کرو پیندی کیوں نہیں جو ترے نس لگدی پیاس لگدی اس تے سجاد دے پاسے دے کے دی سجاد ہونا بئی ودا نہ میں تیرے زنجیر تپ گئے اس نے پانی چھڑکاواں زندگی ہونے ماشاء اللہ زندگی ہونے بھائی کیا بات اچھا بابا اچھا نوکر بابا زندان او ملا آئی جن دی چھت کوئی نہ سارے جان دے زندان دی چھت کوئی نہ تے جڑا صبح دے ٹائم پکھی ونجے نہ برا دی رت بری ڈاڑی چمکیا کیا سجاد پکھی کین پہ وینجن آکھیا روزی دی تلاشی چ وت جدہ شام کو واپس ولینا وت ویرا دوں چمکیا کہ ہے سجاد ہوں پکھی کن پہ وین بھین دوں چمکیا کہ اپنی گھروں تو پہ وین برا دوں چمکیا کہ پکھی گھروں تو ولے وین کدا شام دے قیدی وطن تے ول ویسن اللہ مان میں بسم اللہ کراں بھین دوں چمکیا کہ ہر کہ وطن ول ونجنا ہے تیری قبر شام بڑنی ہے زندگی انہیں ماشاء اللہ آ بویا زندان دے در تے کوئی جو پوچھا ہے معصومہ کیوں بیٹھی گرمی ڈھیر میں دے دا پیا دادا توجہ میرے پاس کرو بھائی میں مصائب کڑا پڑھدا حسین دے دادا راندے راسن کوئی جو پوچھا معصومہ کیوں بیٹھی سارے دے سوال دے ایکو جواب دے ویا میرا بابا سفر گیا ہوئے تو میرا دل لا دے سارے تو پہلے جدہ بابا آوے تو بابے کو میں ملا سو چپ کر گئے ہو تواری حیاتی ہوئے سارا تو پہلے بابے کو میں ملا غیرت والے ایڈا رویا بابے کو شام دے درو دیوار حل ونجے نا ای کمینے دا تخت حل ونجے اد رات ٹائم بابا بابا کر کے رونی میں سارے لفظ چھوڑ دیتے بس وین دے قریب آ گیا ای کمینے دا تخت حل ہے سپاہی دے پاسے دے کے ادھر تیر شام وچ کوئی قیامت آ گئی ہے ادھے کمینہ قیامت نہیں آ گئی تا
تے وا تخت کیوں پیا حل دے اے ظالم دے جے غریب دا سر تو نا مناسب جگہ تے رکھی بیٹھے نا زندان دے وچ اک ایندی دھی اے جدی عمر 4 سال اے جے کو ایندے سینے دے بغیر نیندر نہیں آندی وہ بابا بابا کر کے روندی اے شام حل ویندی اے اللہ مان بسم اللہ کھا نوکر بابا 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 کر کے روندی اے شام حل ویندی اے جدا کس نہ بابا بابا کر کے روندی اے تے شام حل ویندی اے اے کمینہ دین دے چپ کراون دا کوئی طریقہ اے ظالم دے ایندے بابے دے سارے کو مل ونجے نہ ہوسی نہ روسی آدھے وان جلدی کر دیر نلا سجاد کو سج کے گھننا میرے وطن والے آدھ رات دے ٹائم اے بزرگ فرمیندے ہوندے ہیں ڈو قیدی ہکے زیور وچ ملبوس ہن اتنی غربت ای پیو تے پتر کو اگر پیو کو اٹھنا پویا تا پتر نال اٹھدا ہا اللہ مان میں بسم اللہ کم بزرگ بیٹھے ہو میں چھڑیندا پیام اتنی غربت ای حسین دے بچڑے تے جو سجاد کو اٹھنا پویا تا باقر نال اٹھدا آئی بزرگ فرمیندے ہیں ان ظالم آ کے کڑی تے کڑی ہلائیے سجاد دے دکھے زخم دکھن تے ظالماں دے پاسے دیکھ کے تے ظالم اگر میرا نام ناوے آندا نا شام وچ میں قیدی ہل گیا میں کو قیدی کر کے سدوا چا میرے دکھے زخم نہ دکھا ہوا اللہ مان سونے آسوا گئن میرے دکھے زخم دکھائے وے اے ظالم آدن تے کو حاکم دربار یاد کیتے بزرگ فرمیندے ہیں کڑی تے کڑی بہوں کنجیس لیکن کڑی تے کڑی جو لگی ہے نا محاسبہ امامت دی اکھ کھلی ہے ہیں سجاد کن تیاری ہے اما پیشی ہے پوتر دے رت بری ڈاڑی چم کے آدھی ایک گل دا جواب دے دین دیا پیشیاں ہوندی رات دیا تو کہند نہیں ہوندی سجاد دے رت ود گئی ہے اما دین دیا پیشیاں انہاں دیا ہوندی جنہ تو کوئی وارث ہووے اما نہ ساڈا کوئی وارث اے نہ ساڈیاں دی زندگی ہونے نوکر اللہ مان سنے آسو آ گئے بسم اللہ کراں نوکر بابا میں بسم اللہ کراں نہ کوئی ساڈا وارث اے نہ ساڈی دین دی پیشی اے سجاد آکھڑے سارے لفظ بابا جی چھوڑ دیتے میرے جتنے ذاکر برا بیٹھے ہوئے وین دے قریب آ گیا آکھڑے ہیں سجاد اے جڑی زندان وچ روندی اے تیری کیا لگدی اے ہوں سر چاہیں تو تاری جولی تک لفظ پیا پہنچائیں جدا کس نہ زندان جڑی روندی اے تیری کیا لگدی اے رت ودا کے دے کمینہ زندان وچ کوئی ہی روندی اے ہائے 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 درجات بلند ہوئے بابے صابر دے او فرمینے ہونے ہیں سجاد آدے جن دا 6 مہینہ دا آئی او ہی روندی اے جن دا 32 سال دا آئی او ہی روندی اے جن دا 13 سال دا آئی او ہی روندی اے جن دی مس لاندی پئی آئی او ہی روندی اے کوئی ہک روندی اے اے ظالمہ دے سجاد جڑی بابا بابا کر کے روندی اے او کون اے سجاد دی رت ود گئی اے تے کمینے دے پاسے دے کے دن کمینہ میری چھوٹی بھین اے ہائیو میڈا اللہ میں بسم اللہ کراں اے ادے نوکر بابا بہت جلدی پہ کرنا ٹائم تھوڑا ہے اے ادے چپ کیویں کرے سی نوکر بابا بابے دے سر مل ونجس چپ کر وے سی سجاد ادے ہاں کمینہ ادے دے جلدی ہاں چکیتی وی تے کو کیویں پتہ جو تیری بہن چپ کر وے سی تڈے رون دے داد جملہ پیا دا سجاد رت ودا کے دے کمینہ تو سر دے تے صحیح وت نہ ہوسی نہ روسی زندگی ہونے تیر نامی سپاہی نوکر بابا نہ ہوسی اچھا بابا نہ ہوسی نوکر بابا نہ روسی تیر نامی سپاہی حسین دا سر چاہے ظالم سجاد کو ایک تانا مارے نوکر بابا میں بسم اللہ کراں ظالم تانا مارے سجاد تیرے بابے سونے کو مرد واسطے حرام قرار دیتا دیکھنا اون دا سر میں سونے دے تھال وچ رکھی بیٹھا اے سر چے اُتے ریشمی رومال سجے دیاں زلفاں کھبے ولی ہوئیں کھبے دیاں زلفاں سجے ولی ہوئیں نبیاں دے سلطان دا فرمان اے جدیں شام کو گھر واپس آیا کرنا اپنے چھوٹے بچوں واسطے کو کھاون دی چیز گھن کے آیا کر نبیاں دے سلطان دا فرمان اے کھا تیرے بچے باندھن خوش اللہ دی ذات تھیندی اے اللہ مان سجادی میں بابے دا سر چاہے بین دے کول ہے راجڑو نی اما سوما بی بی آدی سجاد میں کھانا
ਤਨਈ ਮੰਗਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਬੀਬੀ ਅਜੇ ਸਜਾਦ ਮੈਂ ਤਾਂ ਬਾਬਾ ਬੈਠੀ ਮੰਗਦੀ ਹਾਂ। ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹਦੇ ਹੱਥ 'ਤੇ ਮੁਹਰ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਅਤੇ ਸੀਨੇ 'ਤੇ ਲੱਗ ਸੀ? ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਹਦਾ ਹੱਥ ਥੱਲੇ ਰਹੇ ਹੋਏ ਸੀ? ਜਦਾਂ ਕਿ ਸਜਾਦ ਮੈਂ ਖਾਣਾ ਤਾਂ ਨਹੀਂ ਮੰਗਾ, ਮੈਂ ਤਾਂ ਬਾਬਾ ਬੈਠੀ ਮੰਗਦੀ ਹਾਂ। ਰਾਤ ਵੱਧ ਗਈ ਏ ਹੱਕਲ ਮਾਰ ਕਿਆ ਦੇ ਮਸੂਮਾ, ਤੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਜੋ ਹਿੱਸਾ ਮਿਲੇ ਮੈਂ ਗਿਣਾ। ਹਾਏ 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 ਲਫ਼ਜ਼ ਹੁੰਦੇ ਨੇ ਸਈਆ ਦਾਦੇ, ਤੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਜਿਹੜਾ ਹਿੱਸਾ ਮਿਲੇ ਮੈਂ ਗਿਣਾ ਆ। ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਚਾਇਸ ਅਲੈਦਾ ਮਕਾਮ ਤੇ ਵੰਜ ਬੈਠੀ ਹੈ, ਹੱਕਲ ਮਾਰ ਕਿਆ ਦੀਏ ਬਾਬਾ ਅੱਖੀ ਖੋਲ ਧੀ ਮਿਲਣ ਆਈ ਹੈ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਵੇਣ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਉਹ ਮੁੱਦਾ ਦੀਆਂ ਬੰਦ ਅੱਖੀ ਨਹੀਂ ਖੁੱਲੀਆਂ, ਜਿਹੜੇ ਛੋਟੀਆਂ ਧੀਆਂ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ ਬੀਬੀ ਆਦੇ ਦਰਬਾਰ ਨਹੀਂ ਬਾਜ਼ਾਰ ਨਹੀਂ ਮੈਂ ਕੱਲੀ ਬੈਠੀਆਂ ਵੱਤ ਵੀ ਅੱਖੀ ਨਹੀਂ ਖੁੱਲੀਆਂ। ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਸਰ ਚਾ ਕੇ ਮੈਰੋ ਦੇਖੇ ਆ, ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਬਾਬਾ ਤੇਰੀ ਉਮਰ 53 ਜਾਂ 57 ਸਾਲ ਏ ਬੀਬੀ ਆਦੇ ਮੈਰੋ ਦੇਖ 53 ਜਾਂ 57 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਚ ਕੋਈ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਬੁੱਢੜੀ ਬੀਬੀ ਆਜੇ ਮੈਂ ਦੇਖ ਮੈਂ ਸੋਟੀ ਦੇ ਸਹਾਰੇ ਵਧੀ ਟੁਰਦੀ। ਅੱਛਾ ਬਾਬਾ ਨੌਕਰਾਂ ਇੱਥੇ ਹੀ ਚੁੜੇਂਦਾ ਪਿਆਮ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਕੁ ਦੇਖ ਕੇ। ਅੱਛਾ ਬਾਬਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਟੁਰ ਗਈ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ, ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੀ ਕਬਰ 'ਚ ਪਾਣੀ ਆਉਂਦਾ, ਕਬਰ 'ਚ ਪਾਣੀ ਆਉਂਦਾ। ਇਬਰਾਹੀਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕੋ 3 ਰਾਤੀ ਖਾਬ ਵਿੱਚ ਮਿਲਦੀ ਰਹੀ। ਅਜ ਰਹੀ ਇਬਰਾਹੀਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਵਹਿਣ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਕਰਾਇਆ, ਆਖਰੀ ਵਹਿਣ ਕਰਨ ਤੇ ਤਾਲਬ ਦੁਆ ਮੇਰੀ ਕਬਰ 'ਚ ਪਾਣੀ ਆਉਂਦਾ ਹੈ। ਬੀਬੀ ਅਜੇ ਮੈਂ ਤੱਸੇ ਪਿਓ ਦੀ ਤੱਸੀ ਧੀਆਂ, ਮੇਰੇ ਕੋ ਪਾਣੀ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਬਾਬੇ ਕੋ ਆਖੋ ਛੋਟਾ ਜਿਹਾ ਖਲਾ ਹੈ, ਕੋਈ ਭਾਰੀ ਬਰਤਨ ਉਜ਼ਾਮ ਨਾ ਚਾਵਣਾ ਪੋਸੀ, ਛੋਟਿਆਂ ਜਿਹਾ ਖਲਾ ਹੈ, ਅਗਰ ਬੰਦ ਥੀ ਵੇ ਜੇ ਮੇਰੀ ਕਬਰ 'ਚ ਪਾਣੀ ਨਾ ਆਸੀ। ਹੁਣ ਸਰ ਚਵੇਂ ਵਹਿਣ ਪਿਆ ਕਰੇ ਨਾ, ਕਬਰ ਦੇ ਇਰਦਾ ਗਿਰਦ ਕਨਾਤਾਂ ਲੱਗ ਗਈਆਂ, ਇਬਰਾਹੀਮ ਦੀਆਂ 3 ਧੀਆਂ ਕਬਰ 'ਚ ਲੱਥੀਆਂ ਤਾਂ ਆਪ ਹੀ ਗਸ਼ ਤਾਰੀ ਕਰ ਗਈਆਂ, ਮੂੰਹ 'ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦੀਆਂ, ਹਾਏ ਮਾਸੂਮਾ ਹਾਏ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ। ਇਬਰਾਹੀਮ ਬੈਰ ਕਬਰ 'ਤੇ ਮੂੰਹ ਰੱਖ ਕੇ ਆਦੇ, ਬੈਰ ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਆਲਮ ਇਕੱਠੇ ਮੈਂ ਜਵਾਬ ਦੇਣਾ ਹੈ, ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਵੱਡੀ ਧੀ ਬਹਿ ਰਹੀ ਹੈ ਜੋ ਕਾਲੇ ਗਸ਼ ਤੋਂ ਅਫਾਕਾ ਹੋਏ। ਇਬਰਾਹੀਮ ਵੱਡੀ ਧੀ 'ਤੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਹੈ, ਹੈ ਮੇਰੀ ਪਿਆਰੀ ਧੀ ਕਬਰ ਜੋ ਲੱਥੀ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਕਫਨ ਪਾਤੀ ਪਈ ਹੈ, ਹੁਣ ਤੂੰ ਕਿਵੇਂ ਸੁਣਸੇ? ਜਿਹੜਾ ਆਖਸ ਨਾ ਕਫਨ ਪਾਤੀ ਪਈ ਹੈ ਉਵੇਂ ਲੈ ਰਾਜ ਰੁਨੀ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਆਖੋ ਤਾਂ ਵੈਣ ਸੁਣਾਵਾਂ ਚਾ। ਬੀਬੀ ਆਦੀਏ ਤੂੰ ਕਫਨ ਦਾ ਪੁੱਛਦਾ ਹੈ ਬਾਬਾ, ਮੈਂ ਡਿੱਠੀਆਂ ਬਹੁ ਬੇਵਸੀਆਂ, ਤੂੰ ਕਫਨ ਦਾ ਪੁੱਛਦਾ ਹੈ ਬਾਬਾ, ਮੈਂ ਡਿੱਠੀਆਂ ਬਹੁ ਬੇਵਸੀਆਂ, ਜਿਹੜੀ ਛੋਟੀ ਕਹਿ ਦੇਣ ਹੁੱਲ ਗਈ ਏ ਉਹਦੇ ਗੱਲ ਵਿੱਚੋਂ ਹੁਣ ਤਈ ਰਸੀਆਂ। ਅਲਮਾਨ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਇੱਥੇ ਹੀ ਛੁੜੇਂਦਾ ਪਿਆਮ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਕੋ ਦੇਖ ਕੇ। ਇਬਰਾਹੀਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਅੱਗਾਂ 'ਤੇ ਵਧੀਆਂ, ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਜਿਹਾ ਚਾਚੇ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ, ਜੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਥੀਵੇਂ ਤੇਰੇ ਗਲੇ ਵਾਲੀਆਂ ਰੱਸੀਆਂ ਲਹਾਉ। ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਮਾਤਮ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ? ਰਾਜੂਨੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਆਦੀਏ ਨਾ ਖੋਲੇ ਰੱਸੀਆਂ ਭੈਣ ਮੇਰੀ, ਏ ਚਾਚੇ ਕੂੰ ਦਿਖ ਲੈ ਸਾਮੈ ਜਿਹੜਾ ਰਾਸਾ ਰਾਸਾ ਕੁਮਾਰਿਆ ਨੇ, ਹਰ ਜ਼ੁਲਮ ਦੀ ਖਬਰ ਸੁਣ। ਅੱਛਾ ਛੁੜੇਂਦਾ ਜੀ ਬਾਬਾ, ਅੱਛਾ ਬਾਬਾ ਅਗਲਾ ਵੈਣ, ਅਗਲਾ ਵੈਣ ਸੁਣ। ਅੱਛਾ ਬਾਬਾ ਇਬਰਾਹੀਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਪੁੱਛੇ ਚਾਚੇ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ, ਜੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇਂ ਤੇਰੇ ਗਲੇ ਦੀਆਂ ਰੱਸੀਆਂ ਲਹਾਉ। ਰਾਜੂ ਨੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਆਦੀਏ ਨਾ ਖੋਲੇ ਰੱਸੀਆਂ ਭੈਣ ਮੇਰੀ, ਏ ਚਾਚੇ ਕੂੰ ਦਿਖ ਲੈ ਸਾਮੈ ਜਿਹੜਾ ਰਾਸਾ ਰਾਸਾ ਕੂੰ
ਮਾਰਿਆ ਨੇ ਹਾਰੋ ਜ਼ੁਲਮ ਦੀ ਖਬਰ ਸੁਣ। ਅੱਛਾ ਛੁੜੇਂਦਾ ਪਿਆਂ ਸਾਰੇ ਭਰਾਵਾਂ ਤੋਂ ਮਾਫੀ ਮੰਗ ਕੇ ਅਗਲਾ ਵੈਣ ਸੁਣ ਜੇ ਸੁਣਨਾ ਚਾਹੁੰਦਾ ਏ। ਇਹੋ ਵੈਣ ਹੈ ਜਿੱਥੇ ਮਜਲ ਸਮੁਕ ਵੈਨੀਆਂ ਇਬਰਾਹੀਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਪੈਰਾਂ ਵਾਲੇ ਪਾਸੂ ਵੱਲ ਆਈਆਂ। ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਾਇਓ ਸਾਰੇ ਜਵਾਬ ਈ ਪਾਸੇ ਧੀਆਂ ਬੈਠੀਆਂ ਨਾ, ਈ ਪਾਸੇ ਪੁੱਤਰ ਬੈਠੇ ਨੇ। ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਹੋਰ ਹੁੰਦੇ ਨੇ, ਧੀਆਂ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਹੋਰ ਹੁੰਦੇ ਨੇ। ਧੀਆਂ ਪਿਉ ਨਾਲ ਲੈਣੀਆਂ ਘਾਟਿਨ ਮੂੰਹ ਦੋ ਡੇਢੀਆਂ ਢੇਰੇ। ਇਬਰਾਹੀਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਪੁੱਛੇ ਚਾਚੇ ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਤੇਰੇ ਗੱਲੇ ਤੇ ਤਾਂ ਰੱਸੀਆਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਨੇ, ਮੂੰਹ ਤੇ ਤਮਾਚਾਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਕਿਉਂ ਹਨ? ਉਵੇਲੇ ਰਾਜੂਨੀ ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਆਦੀਏ ਮੈਂ ਪਿਉ ਦੇ ਮੂੰਹ ਦੋ ਦੇ ਧੀਆਂ ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰੇ ਦੇ ਹਨ ਜਿੱਥੋਂ ਰਸਤੇ ਵਿੱਚ ਬਹਿਰਾਵਾਂ ਮੈਂ ਕੁ ਘੋੜਿਆਂ ਨਾਲ। ਅੱਛਾ ਬਾਬਾ ਨੌਕਰ ਹਾਂ, ਅੱਛਾ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਜੇ ਵਲਾਈ ਤਾਂ ਅਗਲਾ ਵੈਣ ਸੁਣ। ਪੁੱਛਾ ਜੋ ਹਿੰਨੇ ਗੱਲੇ ਤੇ ਰੱਸੀਆਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ, ਮੂੰਹ ਤੇ ਤਮਾਚਾਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ, ਅੱਬਾਸ ਤੇ ਜੋ ਵੱਡਾ ਮਾਣ ਵੀ ਪੈਰਾਂ ਤੇ ਵਰਮ ਕਿਉਂ ਹੈ? ਰਜਨੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਆਦੀਏ ਚਾਚੇ ਦੇ ਟੁਰਨ ਦੀ ਦੇ ਰਹਾਈ ਸਾਕੋ ਨੌ ਨੌ ਮੀਲੋ ਟੁਰਾਇਆ।